السلام علیکم ورحمۃ اللہ۔ پاکستان دے مشہور یوٹیوبر شہزاد عرف ویلا منڈا، چوک منڈے والے، انہاں دے والد صاحب کوں رات دی تاریکی دے وچ اغوا کر گھدا ڳئے۔ انہاں دے نوکراں کوں وی اچھا خاصا مارا نے۔ مارݨ دے بعد موٹر سائیکل دے اتے آئن چار بندے تے چاچے صادق ملانے کوں اغوا کر کے گھن ڳئے۔ میں چیف جسٹس آف پاکستان اور سی ایم پنجاب صاحبہ اور آئی جی پنجاب صاحب اور اعلیٰ حکام کوں ہتھ ٻدھ کے گزارش کریساں کہ جلدی توں جلدی شہزاد بھائی دے والد چاچے صادق ملانے صاحب کوں بازیاب کرایا ونڄے۔ یار، ہک بندہ موجود ہی کوئی نہیں، او عمرے تے ڳیا ودے، ایݙی وݙی سعادت حاصل کرݨ ڳیا ودے، اور اوندی غیر موجودگی دے وچ اس طرح دا جیڑھا اے کم ہے، اے نامناسب نہیں، اے نامناسب ہے۔ میں ایہو کہساں کہ دشمن وی جیڑھا ہے نا، او وی باشعور ہووݨا چاہیدا ہے، اوکوں وی اتنا شعور ہووݨا چاہیدا ہے کہ ڈاکہ مارݨ the time کیڑھا ہے۔ ہک بندہ عمرے تے ڳیا کھڑا ہے تے ہک بندہ اوندے پیو کوں اغوا کریندا پیا ہے۔ افسوس ہے، دشمنیاں تھیندیاں رہ ویسن، اے اتھائیں دیاں ڳالھیں ہن، آخرت دیاں نہیں۔ میں دست بستہ گزارش کریساں کہ جنہاں لوگاں نے وی انکل صادق ملانے صاحب کوں کڈنیپ کیتا ہے، اوکوں چھوڑ ݙیو، اللہ دی رضا واسطے چھوڑ ݙیو۔ تہاݙی اگر کوئی دشمنی ہے شہزاد بھائی نال یا عمیر بھائی نال یا عزیر نال، تاں جیڑھے ویلے او آ ویسن، تساں ہک ٻئے نال ہتھ کرائے ودے جیڑھا تہاݙا ہے، لیکن والدین ساراں دے سانجھے ہوندن۔ میں شہزاد بھائی دے چاہوݨ والاں کوں ہکا گزارش کریساں کہ زیادہ توں زیادہ پوسٹاں کرو سوشل میڈیا تے، ویڈیوز بݨا کے لاؤ تاکہ اعلیٰ حکام تک ساݙی ارداس پہنچے۔ اور اگر تساں ویڈیو نہیں وے بݨا سڳدے تاں جیڑھیاں ویڈیو تہاݙے سامݨے آون انہاں کوں زیادہ توں زیادہ شیئر کرو۔ اڄ کوں ٹرینڈ بݨاؤ، ٹاپ ٹرینڈ، کہ ساݙی سیلیبرٹیز ہے، ساݙا سرائیکی ولاگر ہے، جئیں سرائیکی کوں پورے دنیا دے وچ پہچان بݨائی ہے جئیں سرائیکی دی، اور پورے دنیا دے کونے کونے دے وچ پہنچائی ہے۔ لو you Shahzad بھائی، لو یو چاچا صادق ملانا، اور لو you Malana فیملی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔